مارچ ءِ اولی ہفتگ ءَ 4,50,000 میٹرک ٹن ءِ درآمدی گندم ءِ 9 آپی گرام گوادر پورٹ ءَ سر بیت۔ چرشی ءَ پد دیمے ماہ ءَ گوادر پورٹ ءَ مزنیں کساسے ءَ بیپاری چست ءُ ایر بندات بنت۔ گوادر پورٹ ءَ مزنیں کساسے ءَ گندم درآمد کنگ ءِ واستہ آپریشنل تیاری گڈی سیمسر ءَ سر انت۔ مسلم لیگ نون ءِ سینئر راہشون ءُ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ مئے رائے ہمیش انت کہ قومی ءُ صوبائی اسمبلیانی گچین کاری ہواری ءَ بہ بنت۔ اگاں عمران خان گچین کاری ءَ پروش وارت، گڑا مئے سرا بہتام جنت۔ نگرہ سیٹ اپ نہ بوتگ، پمیشکا آئی ءَ پروش وارتگ۔ الیکشن کمیشن باید اے جوانیں فیصلہ بہ کنت۔ امریکی ڈالر ءِ نہاد ءَ یکشل ءَ کمی آہانی، پاکستانی کلدار ءِ قدر محکم بوانی۔ مروچی بیپاری ہفتگ ءِ سیمی روچ ءَ ڈالر ءِ نہاد کم بوتگ۔ انٹر بینک ءَ ڈالر 1 کلدارے 34 پیسہ سستا بوتگ، چرشی ءَ پد 1 ڈالرے 266 کلدار ءَ سر بوتگ۔ بنجاہی کابینہ ءِ دیوان ءَ فنانس بل منظور کنگ بوتگ۔ ہزانگی وزارت ءَ فنانس بل ءِ پارلیمنٹ ءَ پیش کنگ ءِ جار جتگ۔ پارلیمنٹ ءِ دیوان باندا طلب کنگ بوتگ، چرشی ءَ پد سرکار ءَ منی بجٹ ءِ آرگ ءِ فیصلہ کتگ۔ سرکار ءِ نیمگ ءَ قومی اسمبلی ءَ 170 ارب کلدار ءِ منی بجٹ پیش کنگ بیت، چرشی ءَ پد گران نیادی ءِ دگہ طوفانے کئیت۔ سرکار ءَ سیلز ٹیکس ءِ شرح 17 ءَ چہ گیش کنگ ءُ 18 درسد کنگ ءِ فیصلہ کتگ۔ سیلز ٹیکس ءِ شرح 1 درسدی ءَ گیش ءَ چہ 50 ارب کلدار ءَ گیش ءِ گرانیں بار مہلوک ءِ سر ءَ لڈگ بیت۔ مسلم لیگ نون ءِ سینئر راہشون مریم نواز ءَ گوشتگ کہ عمران خان ءِ رجیم چینج بیانیہ ءَ امریکہ باعزت بری کتگ۔ امپورٹڈ سرکار، حقیقی آزادی ءُ ایبسلوٹلی not ءِ نعرہ کجا شتاں؟ عمران خان ءِ درستیں بیانیہ مرگ ءِ ارجان بوتگ۔ نوں جنازے ءَ بہ وانیت، وتی بیانیہ ءَ زمان پارک ءَ کل ءُ کسارت بہ کنت۔ عمران خان ءَ چہ امریکہ ءَ پہلی لوٹتگ، نوں امریکہ ءِ ترس ءَ جنرل قمر جاوید باجوہ ءَ نشانگ جوڑ کنگ ءَ انت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ پیسرگیں بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ آئین ءَ گوں انحراف کنگ غداری انت۔ آئین ءَ انحراف کنگ ءَ چہ مستریں دگہ جرم نیست۔ پاکستان ءَ آئینی بحران ودی بوتگ، الیکشن کمیشن وتی آئینی ذمہ داریاں پیلو کنگ ءَ نہ انت۔ چہ پارٹی ءِ سروکی ءَ دور کنگ ءِ کیس ءَ الیکشن کمیشن ءَ عمران خان پسہ جم کنائینگ ءِ کڈنی داتگ۔ الیکشن کمیشن ءَ کیس گوشدارگ ءِ نیام ءَ عمران خان ءِ وکیل ءَ گوشتگ کہ درخواست گزار آفاق احمد پیش بوہگ ءَ نہ انت، چرشی سبب ءَ عمران خان ءِ ہلاف ءَ درخواست خارج کنگ بیت۔ بلوچستان اکیڈمی تربت ءِ چیردستی ءَ سئے روچی عطا شاد لبزانکی مراگش سیمی روچ ءَ برجاہ بوتگ۔ اے درگت ءَ بلوچستان ءِ پیسرگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ، معاشی زانتکار ڈاکٹر قیصر بنگالی ءَ بلوچستان ءِ معاشی ءُ سیاسی ارزشت ءِ بنگپ ءِ سرا تران کتگ۔ بلوچی زبان ءِ نامداریں لبزانتاں جتائیں لبزانکی بنگپانی سرا تران کتگ۔ بلوچستان ءِ سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ بلوچستان ءِ بازیں جیڑہانی ذمہ دار مئے جند انت۔ اسلام آباد بری الذمہ نہ انت، بلے اسلام آباد ءَ چہ کس نئیت۔ تربت ءِ اسکول ءُ اسپتال ءِ جیڑہاں گیش ءُ گیوار نہ کنت۔ راج ءِ بستار ءَ مارا وتی جند ءِ کوتاہی چارگی انت۔ بلوچستان ءِ جان سلامتی ءِ بجٹ 58 بلین انت، بلے انوں کم ءُ گیش انت۔ بلوچستان ءَ کینسر ءِ درمان نہ گوئیت۔ بلوچستان انڈومنٹ فنڈ ءِ درچ ءَ گوستگیں 4 ماہ ءَ مہلوک ءَ زر رسگ ءَ نہ انت۔ بی ایم سی اسپتال ءَ مہلوک ءِ واستہ انڈومنٹ فنڈ ءِ درچ ءَ علاج ءِ آسراتی نیست۔ بنشون ءِ ردا صوبائی سرکار ءِ نیمگ ءَ ادائیگی نہ کنگ ءِ سبب ءَ میڈیکل اسٹور ءَ ہم درمانی دیگ بند کتگ۔ قلات ءَ ککڑ ءِ گوشت ءَ یک ہفتگے نیام ءَ 200 کلدار ءِ گیشی، سیرے گوشت 720 کلدار ءَ بہا بوہگ ءَ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ ککڑ ءِ گوشت پیسرا ما وارت کت نہ کتگ، بلے نوں ککڑ ءِ گوشت ہم ہمینچو گران انت کہ ما وارتے نہ کنیں۔ انجمن تاجران بلوچستان ءِ گوشگ اِنت کہ گوستگیں 2 ماہ ءَ بلوچستان ءَ آرت ءِ تنگی، محکمہ وردن ءُ وراک ءِ کرپٹیں سیکرٹری ءِ ردیں پالیسیانی سبب ءَ گوستگیں سال ءَ ہم گندم ءِ زرت ءُ زور ءِ ٹارگٹ پورا نہ بوتگ، چرشی سبب ءَ گندم ءِ لوٹ گیش بوتگ۔ نصیر آباد ءَ 6 ماہ گوزگ ءَ پد ہار ءَ اثرمندیں مردمانی جنجال کم نہ بوتگ۔ اثرمند ءَ سرکاری ہچ وڑیں آسراتی دیگ نہ بوہگ ءَ اِنت۔ مزنیں کساسے ءَ اثرمند ڈن ءِ سرا کپتگ، ہمک روچ گوزگ ءِ ہمراہی ءَ آہانی جنجال گیش بوان اِنت۔ انجمن تاجران اوستہ محمد ءِ جار ءِ پدا گران نیادی ہلاف ءَ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوک ءَ گوشتگ کہ ملک ءَ گران نیادی ءِ دگہ طوفانی سر چست کنگ ءَ اِنت۔ I am F ءِ نوکیں شرط منگ بہ بنت، مہلوک پدا گران نیادی ءِ جنتر ءَ دروشگ بیت۔ شہداد کوٹ ءَ یک رندے پدا دزی ءُ ڈنگی گیش بوتگ۔ دزی ءُ ڈنگی ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ شہداد کوٹ پولیس ایمنی ءِ برجاہ دارگ ءَ بے سوب۔